فرماوان چھ اک ساتھ حضرت محمد صلی اللہ علیہ وسلم پنن ساتھین اگر اس کن ساتھ جنگس اندر فتح یاب گژھو پت اگر مشرکین یین تہنی صلح کرنے کی غرض دپن اس کرو تہ سے صلح تہ چھو لازمن صلح کرن تہ چھو نا امی گمن گژھن کہ اس گئی فتح یاب یا امی لالچ چھن تہ گژھن کہ اس زون مال غنیمت ون کرو نا صلح کیا تہ چھو لازمن صلح کرن تہ چھو نہ جنگس من اصرار کرن کیا اضافہ کرن کیا بیئی جائے چھ اللہ تعالی فرماون یا ایہا الذین آمنوا اذا ضربتم فی سبیل اللہ فتبینوا ولا تقولوا لمن القى الیکم السلام لست مؤمنا تبتغون عرض الحیاۃ الدنیا فعند اللہ مغانم کثیر سورہ نساء آیت نمبر 19 اندر چھ اللہ تعالی فرماون یا ایہا الذین آمنوا اے ایمان والو اذا ضربتم فی سبیل اللہ فتبینوا ولا تقولوا لمن القى الیکم السلام یلتی اللہ تعالی سن بد مز نیرو جہد کر خود تحقیق ایزو کران پتہ اگر کا شخص تو پر سلام ونو تمس ونجو نہ کیہ تو شو کافر تو شو نہ مسلمان ام پتہ کیا فرماون تب تگون ارض الحیات الدنیا فعند اللہ مغانم کثیر بے اگر تو اللہ تعالی سن غنیمت چھو وسن دنیا ہس اندر تیل چھ اللہ تعالیٰ ہن غنیمتن ہند خزان تم دہ بادشاہ یم زمان چس کت کران یم بادشاہ آسان یہ تم پن دین اس آسان تس پہ باقین سارن عمل کرنس پہ تم مجبور کر یعنی ظلم و جبر اس کران ات خاطر ات متعلق تہ کیا فرمو جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرمو کہ اللہ تعالیٰ چھ فرماون سورہ بقرہ آیت نمبر 256 اندر لا اکراہ فی الدین دین قبول کرنے کس معاملس من چھن کہیں تے زبردستی اگر اس وچھو کہ اس کوارن کتہ دیوت تھوت تو بلند مقام جناب حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوار اس واریہن معاشن واریہن قبیلن من زندہ یہ وندہ ناو اڈن من آستی من قتل کرنے کیا مگر اسک اک ذلیل تو حقیر مخلوق ماننے یوان مگر رسول اکرم صلی اللہ علیہ وسلم دیت اس کورین واریہ زیادہ بلند واریہ زیادہ اعلیٰ مقام